هاء هاء ادا خبر يار هيڏي منزل هڻي آيا آهيون ويهه ته ٿورو ساهه پچيون دم ئي چڙهي ويا. ادا ليما ڪجهه گهڙيون پنڌ ڪيون سي باقي ٽالهي ۽ ٻٻر جو ڪاٺ اصل اهڙو ڪٺ ملي ويو آ جو سو سال هاڻي نه مينهن نه واء جو ڀو. ادا اهي ته بچل خان جون در دريون ٺاهيون سين نه ته ستن پيڙهين تائين اهي سرون ڳري وينديون پر ڪاٺ ڪونه ڳرندو. پر خبر هن ڀيري بچل خان پنهنجي عزت ڪونه ڪئي. ادا ليما ادا بچل خان سان ليکو ڪونهي باقي اهو عرس خوش آ ته پٽ پرڻائيندس ۽ جهمريون هڻندس. اصل اهڙي ٿي ڪاوڙ اچي جو. اهو ته سڄو راڄ ڏسندو جيڪو عرس جو ڇني ۾ حشر ٿيندو. مون کي به ته ٻڌاء ني. ادا عرس جو ڀت ته کائبو پر ان سان ڀائري ڪونه ملهائبي. تون ويهي مزو ڏس. معنيٰ ته گهٽ ناهي ڪرڻي. ها عرس اسان سان گهٽ ڪئي آ جو وري اسان ان سان گهٽ ڪنداسين. ڪهڙيون صلاحون پيا ڪيو ها؟ ڪجهه به نه صاحب ڪجهه به نه. ڌاڙي هڻڻ جي پيا صلاح ڪيون. انب خان، ڏاتوء هاڻي چوريون ڪرڻ ڇڏي ڏنو آ. هاڻي اسان رات جو اهي رنبو ۽ رسو کڻنداسين. جهڙو ٻڍو خان تهڙو شاگرد. اهو اسان کي لئه ڪري نه ڏيکاريندو ڪر. اهڙي ٿي ڪاوڙ اچي جو. معنيٰ ته مڙس ماڻهو بڻجڻ جي صلاح پيا ڪيو. اسان ڇا آهيون؟ اڙي مڙس ماڻهو ڏاندن وانگر ڪي نهرا سنگ هوندا آهن ڇا؟ اڙي ڪيائين ڇا واولي سان گهڙ؟ اهو اٽڪل سان ڪيئن پيو ڳالهائين؟ وٺي کنڀڻ مان واهه ۾ ٽٻيون کارائيندوسين. ڇڏيس ادا ليما، دڙڪي سان اصل هاء نه ڦاٽي پويس. اڳ ۾ ئي ساهه ۾ ٿو مري. توهان سين هاڻي ڪنٿا رهيو. توهان جي ڀؤ ۾ مون کي پوليس جي نوڪري ڇڏڻي پوندي، ائين نه؟ اڙي لڄ ڪيو ڪجهه، لڄ ڪيو. بچل خان جي ڪري ماڻهو وڃن ٿا مڙي، نه ته توهان جا ڪم اهڙا آهن جو روز ٿاڻي ۾ ويٺا هجو. نه ڪر بچل خان جي لڄ، اسان ٻنهي کي هٿ ڪڙيون هڻي ويهار هلي چوڪيء تي. اها ڳالهه آهي ته پوء توهان جي مڙسي به آئون ماپي ڏسندس. توهان جون رڙيون جي راڄ نه ٻڌيون ته پوء مون کي ٻڍي خان جو شاگرد ئي نه سمجهجو. هڪ ڀيرو نه توهان کي چيڀٽ آئي چوڪيء تي ته اصل هٿ ٻڌي ماڻهن سان ڳالهائيندؤ. موڪل اٿئي، تون اسان کي ٻڌي کڻي وڃجانء. في الحال ڀڄ هتان، ڀڄ، وڃ اوتاري تي ته وڃي ڀنگ پي ته ڪو تنهنجي عقل جا تالا کلن. انب خانڙا، اسان کان مڙئي پاسيرو ٿي هلندو ڪر، نه ته واولي سان گهڙي، رندو هڻي، اهڙو سڌو ڪري ڇڏيندوسئين جو راڄ ڏسندئي. رک رب تي، مون به نوڪري ڪئي آ پوليس جي، آسودي مل وانگر مون واڱڻ ناهن وڪيا. اهڙي ٿي ڪاوڙ اچي انب خان، ڏسي رهنداسين. اڙي انب تنهنجو اهڙو حشر ڪنس جو راڄ ڏسندئي، هل هاڻي هتان هل. هه هه توهان مون کي ماريندؤ هه اچو منهنجي توهان واري ۾. چڱو هل هل دنيا ڏسندي.